Suratul Nasr. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir Rahmanir Rahim. Idha jaa nasrullahi wal fath. Wa ra'aytan nasi yadkhuluna fi dinillahi afwaja. Fasabbih bihamdi rabbik. واستغفره إنه كان توابا. اللہ بجارے مہربان جے نالے سان شروع جدے اللہ جی مدد ائی سو پچے ائی مانن کے اللہ جی دین میں ٹولیو ٹولیو تھی گھڑندو دسیں تدے توں تڈیں تو پانچ پالن ہار جی سارا سان گڈ پاکائی بیان کر ایں خاص بخشش گھر بے شک وہ باج سان موٹندو آہے صدق اللہ العظیم آمین.